السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں مئے صحابی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ وہدے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم را حکم بی ہجرت کنگے، مکہ چہ درائگے، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق ہمراہداریا مکہ چہ درکے۔ او ہنچو کہ قصہ دراجے، کہ شپا وہدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درکیتے و مکہ مشرک ہمودا باں نبی صلی اللہ علیہ وسلم قتل کنگے واسطہ، نعوذ باللہ۔ بلے اللہ سبحانہ و تعالی آئینا ہنچو کنت کہ آ نبی صلی اللہ علیہ وسلم درائگا نگنداں۔ گڑا اے دگہ سوبا سہی باں کہ بیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم درتکا شتا۔ گڑا اے نبی صلی اللہ علیہ وسلم پشتا رواں۔ بلے نبی صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق گونا غار ثور رو ٹپی کہ پرچا کہ مشرک آئی دنبایاں۔ گڑا اے مکہ مشرک کہ استے، اے پدگیر کاراں و پدگیر کہ استے واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا و ابو بکر صدیق پدا چاراں و اشانی پشتا رواں۔ نی غار توکے قصہ چونے، وہدے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گونا ابو بکر غار توکا رواں ٹپگے واسطہ، و مکہ مشرک و ہمیں پدگیر، ای ہمیں کوہ غار دیما تک آیا رساں۔ و ابو بکر ہمدا گوشی کہ ای بس ای کمکے وتی سرا جال بکناں و ای مارا گنداں و ما گرگ بئیں۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادا ابو بکر تسلی داں، گوشی، اے ابو بکر، تو غم مکن، ان اللہ معنا، لا تحزن، ان اللہ معنا۔ تو غم پرچا کنے؟ اللہ سبحانہ و تعالی مئے گومائیں۔ سبحان اللہ۔ اور اللہ حکما چے آ پدگیر کہ ہمے کوہ و غار دپا اوشتاتگا بیتگاں، ہمچو توفیق نہ بیت آیاں کہ کمکے غار توکا بچاراں، کمو جہل بباں و آیاں بگنداں، بلے آ واپس پدتر رواں۔ گڑا ہمے غار توکا یک وشی قصہ ایں، وشی واقعہ ایں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ء کہ نبی صلی اللہ علیہ وسلم یعنی دم برتا و ابو بکر صدیق کٹا وتی سرا ایر کاں و وپسی و آرام کاں۔ و پدا ہمے درمیان ء یک زیمے کہ لہتے گوشا زیمے، لہتے گوشا مارے، واللہ اعلم، بلے ہمے دوئیناں چہ یکے کیتے و آ ابو بکر ء وا۔ گڑا ابو بکر تکلیف بی سک، بلے آ وتی تکلیفی ء برداشت کن، کنٹرول کن کہ ما، یعنی نبی صلی اللہ علیہ وسلم آئی کٹا وپتا کہ ما آئی وابا حراب مکناں۔ ہمے درد و تکلیف برداشت کنگ کنگا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ء چمے ہرس درکایاں و آ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مبارکی دیمے سرا لگاں۔ گڑا واجہ رسول صلی اللہ علیہ وسلم پاد کے، ابو بکر چی بیتا؟ تو چو تکلیف ء توکا ئے؟ یا رسول اللہ، چو چو منا اے یک زہر والا جانوری ء منا وارتا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم تو منا پاد بکتے، تو یا آئیر دیر بکتے، وڑے بکتے؟ شی نا یا رسول اللہ، ما دیتا کہ تو چو آرام ئے، سکون سرا تو وپتگے و آرام کنگے، من یعنی منا ہچ ہمت نہ بیتا کہ من ترا پاد بکناں۔ سبحان اللہ۔ گڑا ہمدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ استے وتی لبز ء جاں و ابو بکر ہمے زخم سرا و آئی زخم وش بی و پدا رندا پدا وتی سفر ء درکائیں رونت و مدینہ، دیم پہ مدینہ نیمگا۔ اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہما مردمے کہ یک برے یک دیوانیا کہ استے واجہ نبی صلی اللہ علیہ وسلم چست کن کہ کئے شمے توکا مرچی جنازہ ونتا؟ ابو بکر پاد کے گوشی، یا رسول اللہ، من وانتا۔ یعنی جنازہ گون کپتا۔ شی کیا شمے توکا مرچی مریض عیادت کتا؟ ابو بکر پاد کے گوشی، یا رسول اللہ، من عیادت کتا۔ شی کیا شمے توکا مرچی صدقہ و خیرات داتا؟ ابو بکر پاد کے گوشی، یا رسول اللہ، من نے کار کتا۔ یعنی سبحان اللہ، ابو بکر صدیق ہرچ نیکے کارا دیما بیتا۔ و یک بر یک دیوانیا نبی صلی اللہ علیہ وسلم ذکر کنگا کہ جنت بارہا، جنت دروازگانی بارہا، کہ جنت دروازہ مردمہ توار پر جنا، فلان دروازہ فلان مردمہ توار پر جن، او کہ ہما کہ روچگ داراں، روچگ داراں توار پر جن، ہمے دروازہ جنت۔ گڑا یکی جست کن کہ یا رسول اللہ، ہنچیں مردمے بھی ہست کہ جنت ہشتی دروازہ شے توار پر جنا؟ گڑا رسول صلی اللہ علیہ وسلم گوشی، ہاؤ، آ ابو بکرے۔ اللہ اکبر۔ جنت ہشتی دروازہ ابو بکر وتی نیمگا توار پر جنا، پرچا کہ یہ نیکی و یہ جہد و اسلام واسطہ یہ قربانی سک باز بیتگاں۔ و ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہما مردمے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم دوست بیتا، سک باز دوست بیتا و آئی سنگت بیتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ء۔ او اولی خلیفہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیتا۔ او ابو بکر اگاں ما قصہ بیاراں تو آئی فضائل و قصہ ہلاس نہ باں۔ بلے ای مختصر ابو بکر بارے۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔